پريه وديارٿيو اسان دريا شاهه ڪويتا ڪري رهيا آهيون سنڌو نديء جي بي اي پارٽ ٿرڊ ۾ جيڪا توهان جي ڪويتا رکيل آهي سنڌو ندي ان مان پاڻ ست پوئم ست پوائنٽون ڪري چڪا آهيون اڄ اٺين پوائنٽ ڪيون ٿا پهريون جيڪو ستين پوائنٽ ڪئيسين ان ۾ اهو ئي هو ته اي سنڌو سدائين تون ڪر سنڌ سائين تون هميشه سنڌ کي سائو ڪندي رهو ۽ مون سان هم نام ٿي وفا سان هميشه مليل رهو وفاداري سنسيريٽ سان تون مون سان گڏ رهو جو سنڌ سوا سنڌ جي ڪجهه به ناهي تو کان سواء منهنجو ڪجهه به ڪانه آهي اي دريا شاهه تون ڀلي آهين جي آهين ته اڄ پاڻ اٺين پوائنٽ ڪيون ٿا ٿو آخر وڃي ٿو سمنڊ ۾ گم ٿئي ٿو ٽڪرن ۽ جبلن کان بيغم ٿئي ۽ بي انت ساگر سان همدم ٿئي رمز خوديء ۾ ٿو مرهم ٿئي عبد ذات تنهنجي، همه بات تنهنجي. تون هر شيء جو کايو، سندء سڀ تي سايو. تر ۽ خشڪ کي بخشين نئون رنگ ۽ ساء، ڀلي ائين جي آهين. ته هن ۾ ڇا مطلب آ؟ ٻڌائي ٿو ڪوي هن ۾ ته هن ۾ ڪوي ٻڌائي ٿو ته اي دريا شاهه! تون سڀني هنڌ وهي ڪري آخر ۾ سمنڊ ۾ گم ٿي وڃين ٿو. تون پهاڙن ۽ جبلن سان ٽڪرائي ڪري ساگر ۾ سمائجي وڃين ٿو. جيڪڏهن ڪير دکايل انسان تنهنجي پاسي ۾ به ويهي ٿو ته تنهنجون لهرون به ان جي چوٽ تي مرهم جو ملم جو ڪم ڪن ٿيون. تو ۾ ذات پات جي ڪابه ڀاونا نه آهي ۽ هي منهنجو آهي، هي تنهنجو آهي، تون مان جي ڪابه ڀاونا تنهنجي اندر ۾ نه آهي. تون هر شيء جي پيدائش ڪرڻ وارو آهين، هر ڪنهن کي تنهنجو ئي سايو آهي. جيڪڏهن ڪوئي ملڪ تر تر معنيٰ تمام سائو سکيو ستابو آهي ۽ ڪوئي خشڪ آهي معنيٰ جتي بيابان آهي جيڪو تمام غريب ملڪ آهي برباد آهي ته تنهنجي اچڻ سان اتي آبادي ٿي وڃي ٿي اهو برباد ملڪ به چاهي سکيو ستابو سائو ٿي وڃي ٿو ۽ ان ۾ رنگ ۽ ساء ڀرڻ وارو تون ئي آهين ڇاهي ڀلي آهين تون نئون رنگ مطلب تنهنجي پاسي ۾ جڏهن هو جيڪڏهن اچي ٿو ته تون تر ملڪ کي به ۽ خشڪ کي به تمام نئين رنگ ۽ روپ سان تمام گهڻو چمڪائي ڇڏين ٿو، سندر ڪري ڇڏين ٿو. ان ڪري منهنجي دل مان بار بار اها پرارٿنا ٿي رهي آهي، اها التجا نڪري رهي آهي ته اي دريا شاهه تون ڀلي آئين جي آهين. نيڪسٽ پوائنٽ آ ته هو اول ۾ تنهنجو سمنڊ ۾ گهر معنيٰ اول ۾ معنيٰ پهرين جيڪو هو تنهنجو سمنڊ ۾ گهر هو. تپش عشق جي پر ڪرايئه سفر، گهميئه ملڪ سهسي، ڏٺئه شهر بر، هماليه تي ورتي تو شڪل گر. ٿيو پاڻي گوهر، پيو سمنڊ اندر. سمندر مان ڄائين، وري تنهن ۾ آهين. هيء دنيا آ چرخي سندي چاڙهه لاهه. ڀلي آئين جي آهين. دريا شاهه هن ۾ ڪوي جن اهو فرمايو آهي ته اي دريا شاهه! شروع کان ئي تنهنجو گهر سمنڊ ۾ آهي ۽ تنهنجي پيدائش به هڪ سمنڊ مان ئي ٿي آهي. تنهنجي هن سفر ۾ عشق جي گرمائش آهي. توکي ملڪ ۽ شهر، تو ڪئي ملڪ، سوين ملڪ گهميا آهن ۽ آخر ۾ تو هڪ هماليه جي شڪل ورتي آهي. ڪئي ملڪ گهمي ڪري هڪ هماليه جي اچي شرڻ ورتي آهي. تنهنجو پاڻي جيڪو سمنڊ ۾ رهي ٿو، ان ۾ ڪيترو گوڙ آهي. تون سمنڊ سان ئي آيو آهين ۽ وري آخر ۾ سمنڊ ۾ ئي سمائجي وڃين ٿو. جهڙيء طرح هيء دنيا هڪ چرخي وانگر هوندي آهي، ان ۾ لاهه چڙهه ٿيندي آهي، تهڙيء طرح تنهنجي پاڻيء ۾ به لاهه چڙهه ٿيندي رهي ٿي، لڇڻ ٿي رهي ٿو. ان ڪري منهنجي دل مان اها التجا نڪري رهي آهي ته تون ڀلي آهين، جي آهين ته هو اول ۾ تنهنجو تون سمنڊ ۾ گهر هو ۽ واپس سمنڊ ۾ سمائجي وڃين ٿو. تپش عشق جي پر ڪرايئه سفر تنهن ۾ اندر ۾ تمام گهڻي عشق جي تپش آهي، گرمائش آهي ۽ تو ان جو مون کي تمام گهڻا سفر ڪرايا آهن. گهمي ملڪ سهسين، تون گهڻائي ملڪ گهمي ڪري واپس اچي ڪري نيٺ جبلن تي ڪرين ٿو. هماليه تي ورتي ٿو شڪل ڪر ٿو، هماليه جي روپ ۾ اچي ڪري هتي ئي اچي وڃين ٿو. ٿيو پاڻي گوهر پيو سمنڊ اندر. پاڻي جيڪو آهي ان ۾ تمام گهڻي لڇ ٿئي ٿي. سمنڊ جي اندر تمام گهڻو لڇڻ شروع ٿي وڃي ٿو. سمنڊ مان ڄايو آهين، سمنڊ ۾ وري سمائجي وڃين ٿو. هي دنيا آ چرخي اندر سندي لا. چرخي وانگر تون هن دنيا ۾ لاهه ۽ چاڙهه ڪرين ٿو. ان ڪري تون منهنجي لاء پرارٿنا مثل آهين. پرارٿنا مان تنهنجي جيتري به ڪريان اوتري گهٽ آهي. تنهنجي اڳيان وينتي ڪري رهي آهيان ته تون ڀلي آئين جي آهي. نيڪسٽ پوائنٽ آ ته ٿي سانوڻ ۾ توکي بهاري ٿئي، بهاريء ۾ خشڪ خلق ساري ٿئي، ٿي ساريء سان ڌرتي به ڪاري ٿئي، ٿي هرڪا زمين برک واري ٿئي، ٻنيون ريج کائن، سگهو ان اپائن، ڀرن واهه ريلا، ڪري جنگ ٻيلا. هن ۾ ڇا ٻڌايو ٿو؟ هن ۾ ڪوي جن چون ٿا ته هي دريا شاهه تون سانوڻ ۾ بهاري آڻين ٿو. سانوڻ جڏهن ايندو آهي، سانوڻ جي جڏهن مهينو ايندو آهي تڏهن تون ڇا ٿو ڪندو آهين ته ان ۾ سانوڻ ۾ ڇا ٿينديون آهن؟ سڀ تو ته برسات جي مند ٿيندي آهي، چؤ طرف هريالي، گاهه، ساوڪ، گل ڦل ڦهلجي ويندا آهن ته تنهنجي اچڻ سان سانوڻ ۾ تنهنجي پاڻيء ۾ بهار اچي وڃي ٿي. ان بهار ۾ سڄي پرجا به خوش ٿئي ٿي. ان سڄي بهار ۾ ساران سان هيء ڌرتي به ڪاري ٿي وڃي ٿي. هن بهار جي ڪري ئي زمين تي پاڻي پوڻ ڪري جيڪا زمين آهي ان ۾ به آلاڻ اچي وڃي ٿي. اها ڀيني ڀيني خوشبو ڏئي ٿي. تنهنجي برسات جون بوندون جڏهن پونديون آهن، اهڙي طرح سان جڏهن اها زمين برسات جي ڪري آلي ٿئي ٿي ۽ تنهنجو پاڻي جڏهن ان ۾ سمائجي ٿو ته ان مان آلاڻ اچي وڃي ٿي ۽ تمام ان ۾ اسان کي انسان کي آنند اچي ٿو. ۽ پوء ڇا ٿو ٿئي؟ فصلن کي به پاڻي ملڻ لڳي ٿو. فصلن کي اهي ٻنيون ريج کائن معنيٰ اهي جيڪي آهن ٻنيون آهن انهن کي ريج انهن ۾ سنچائي ٿيڻ شروع ٿي وڃي ٿي ۽ اهي تمام گهڻي انداز ۾ ان جي پيدائش ڪن ٿيون. انهن ۾ به ڏاڍي سرهائي پيدا ٿئي ٿي، پيدائش ٿئي ٿي ۽ جيڪي جهنگل آهن انهن ۾ به ڏاڍي سرهائي پيدا ٿي. جهنگلن ۾ به هرا هرا ساوا ساوا جيڪي آهن ننڍا ننڍا ٻوٽا نڪرڻ شروع وڃن ٿا. انهن چئن مهينن ۾ مهڪي اٿن ٿا. چئي ٿو ٻنيون ريج کائن، سگهو ان اپائن، برن واهه ريلا ڪري جهنگ ٻيلن ۾ به جيڪي جهنگل آهن جيڪي ۽ جيڪي نديون نالا آهن اهي پڻ پاڻيء جي ڪري وهڻ لڳن ٿا. ٿي جهنگ جر پاڻي ٿو چار. چار ئي مهينا جيڪي آهن جهنگ ۾ جر ۾ تمام گهڻو بي انداز ماترا ۾ پاڻي وهڻ لڳي ٿو ۽ تنهنجي اچڻ جي ڪري جيڪي آهن اسان تمام گهڻو خوش ٿيون ٿا. اي درياشا تون ڀلي آئين جي آهين. مان هر دم هر ڪشڻ تنهنجي اڳيان اها آراڌنا ڪري رهي آهيان ته تون هميشه اسان کي اها ئي اسان کي خوشي ڏيندو رهو جو جو تنهنجي اچڻ سان سڀ ماڻهو تمام سکيا ستابا ٿين ٿا، سڀني جون شڪليون جيڪي آهن خوش ڏسڻ ۾ اچن ٿيون ته اهي جيڪي ٿيون اڄ ٿيون پنهنجون ايتريون جيڪو ڪويتا آهي امپارٽنٽ آهي ان مان توهان کي مان ٻڌايومانو ته اهو ان مان حوالو ڪانه ايندو آهي هي سڄي ڪويتا جا جيڪي ويچار آهن اهي توهان پنهنجن لفظن ۾ جيتريون مان پوائنٽون ڪرايان ٿي لکنديون هلو ۽ هينئر شايد توهان جا 18 جنوري کان ڪاليج به کلن ته اهي نوٽس توهان مون کي ڏيکارجو مان توهان کي چيڪ ڪري ڏيندس ۽ ڪا به توهان کي ڪجهه پڇڻو هجي گنجائش هجي ڪا شنڪا هجي ته توهان بيشڪ مون کان پڇي سگهو ٿيون ان ۾ اڃا به پوائنٽون آهن سڀاڻي اهو پاڻ ڪنداسين ختم پوئم ۽ پوء نيڪسٽ پوئم شروع ڪنداسين ته ايترو اڄ توهان چڱي طرح سان سمجهي ڪري ۽ ڪجهه به توهان مون کان واپس پڇي سگهو ٿيون بس اڄ ايترو ئي.